یہ بھائی تو اگے ہی کھلتے ہیں۔ السلام علیکم۔ جزاک اللہ، بڑی مہربانی۔ بہت بہت مبارک ہو۔ خیر مبارک۔ سفیر بھائی۔ جی جی۔ کھنجوراں بڑیاں تگڑیاں تگڑیاں ہوندیاں نے۔ بسم اللہ کرو نا۔ کیڑی کھنجور ہے؟ بندہ تگڑا ہے۔ عنبر ہے، عجوہ ہے، بیدانہ ہے، ترے ہی۔ تے یہ کیڑی ہے؟ اے عنبر ہی۔ مکہ تے اور مدینے وچ کوئی ایسی زیارت جی تساں تکی ہے، تے اتھا تساں دل یہ کیتا کہ میں اتھے ہی ٹکانا، کہ جانا، بار بار دل کرنا کہ اتھا جانا۔ اے کوئی خاص ایک دو۔ احد نا پہاڑ۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی ایک نئی ویڈیو کے ساتھ۔ اس ویلے میں موجود ہاں جی، او اپنے گرائیں چ موجود ہاں اور گرائیں نی بنی پر موجود ہاں۔ تے باقی تساں اگر گرائیں نا موسم چیک کرو، موسم جیڑا ہے جی او تاں انتہائی اج دھندلا ہویا ہویا، کوئی دھند نہیں لتھی ہے، دھند سٹل اسے طرح چڑھی رہی ہے۔ گراں وی اج پار صحیح کون دسنا، تے باقی عوام تساں تکنے سو ہے اپنے کماں کاجاں پر جائی رہی ہے، تے کچھ شاپنگ کری تے ڈڈیالوں واپس آئی رہی ہے۔ تے میں کافی دیر سے انتظار کری رہیا سا کہ دھند لہے تے پھر جلیا، تے کیا پھر دھند لہنی کون سی، تے ماڑے خیال اج جھڑ ہی پے وے۔ او اپر تساں تکنے سو، تساں کی سورج نظر آئی رہیا سی، سورج ماما اور اج جھڑاں وچ چھپے ہوئے، او اج چندا ماما بنتے ہوئے۔ پتہ اس طرح چلی رہیا کہ چند ہے، پر او چند نہیں ہے، او سورج ہی ہے۔ اساں کی بھی پتہ ہے کہ چند جا نکلنا جی، او راتی نکلنا، دیہاڑی کو نکلنا۔ باقی او موٹر سائیکل کھلایا، اج تھوڑا بندوبست جا کیتا ہونا جی، او سردی والا کیتا، چادر بھی گھنی آئے ہاں، تے باقی ٹوپی شوپی جیڑی ہے سی نا جی، او بھی اساں گھنی آئے ہاں، اسی ہن پاسا شاسا، تے پھر جسے ڈڈیال والی سائیڈ۔ تے باقی اساں تکو نا جی بکریاں، بکریاں بھی ہن کھائی پی رہیاں، اتھا کھاسن کیا ہے، گھاہ بھی سکا ہے، کوئی پلونی شڑی ہن نکلی بھی ہے، اوہ ہی کھان۔ تے باقی او پار تساں تکو ایک ہور سی بکری نظر آئی رہی سی، او گئی جی بنی والی سائیڈ۔ باقی او تساں تکو بچے گرائیں وچ جائی رہے کھیلنے واسطے۔ بچیاں کی کھیلن دو، انہیں کی ڈسٹرب نہ کرو۔ تے باقی اساں جلنے آں جی زمان چوک آلی سائیڈ، لپیٹی تے سارا کچھ۔ 1 hour later. جی ماڑے دوستو، فائنلی اساں اس ویلے پہنچی ہیں جی زمان چوک نے ایریا وچ۔ بندوبست تساں تکنے سو ہے، سردی والا کیتا ہویا سی ہے، کیونکہ اج تاں دھپ نکلنی کونی ہے، ہتھ تساں تکی نہ ہوئے، صحیح خون انہاں پر جمیا ہوا۔ یہ ہن تھوڑے گرم شرم کرساں آ۔ باقی آ تاں اساں موٹر سائیکل وغیرہ کھلایا، تے چادر تساں کی نظر اچھنی ہوسی ہے، چادراں نے اساں اپنے بیٹھے ہاں۔ میں چادراں نے اپر ہی بہو ہے، کیونکہ جے چادراں نی ضرورت کونی ہے، چادراں نی ضرورت اس ویلے پینی جسا بندہ بہی جا کڑے۔ تے پھر اس وجہ سے میں چاہیے سی، میں واپسی پتہ نہیں صورت حال کیا ہوسی ہے، تے چادر گھنی جلو چنگی رہنی ہے۔ تے باقی سورج ماما جسا ہے نا جی، اتھا کھیری سن، اتھا بھی اسے طرح ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے چاچا، ٹھیک ہو؟ اللہ نا شکر ہے۔ اج تاں میں پو پیا ہوا ہے۔ ہائے، پو پیا ہوا؟ ہاں، ہاں۔ پچھنا ساڑے کول کونی کہ میں بھیناں بھراواں کی بایا ویڈیو وچ بہت سردی نے۔ یہ سمجھی کہ یورپ نا ملک اتھا آئی گیا، تے یورپ وچ پتہ نہیں کیا حالات ہوسن۔ تے یورپ نا ملک آئی گیا، بندہ گھر بہنا، تساں بازار آ جانے اٹھی تے۔ تساں سویرے سرگی نا فون کرنا شروع کری گھندا سی، ہن تے وچوں 12 بجی گئے تے تساں جے بھی آنے، میں بسترے ہی بڑی رہیا ہاں۔ سردیاں دے موسم وچ بندہ گھر آرام کرنا، پتہ ہے باہر برف پینی پئی ہے۔ فون کرنے تے اس طرح میں شامی کدھر نکلاں رسائی چوں۔ میں تاں ہنے لگے جو ساں گھر۔ ماڑا تے کت رات ہے، میں تے خالی ایاں سپیڈ ہی مارنی نا، روڈ بزی ہے، جانے لفٹ لبھی جیسی، منے لبھی، کوئی ٹینشن والی گل نہیں ہے۔ اور سناؤ؟ اللہ نا شکر ہے۔ اج کل چٹا چاگا، آٹا خراب ہی ہے۔ اچھا، چلو بس۔ کیا وجہ؟ سردی زیادہ ہے کیا؟ نہ، نہ، او مسئلہ کونی، جے کہ یار ریجن چیزاں ساڑے بھیناں بھرا او تکن بھی نہ، او بھی ہن روز کیا بلیڈ چینج شروع کری کنو منی، کچھ 8 ہفتے بعد منی چاہیے ہے۔ چاچے نی مرضی ہے کہ عوام کی پتہ لگا میں واقعی 19 سالاں نا نا، 50 سالاں نا ہوئی گیا۔ پردہ تے نہیں پانا ہونا، جیڑی ہے او وی یہی ہے، 50 ہے تاں وی، 70 ہے تاں وی۔ اگے ایک ساڑے پاپا ہونے، او کامرس کرنے ہونے کہ تساں اے نہ آخیا کرو ماڑیاں بھینو تے ماڑے بھراؤ۔ ہاں۔ تساں آخیا کرو، کیا آخیا کرو؟ چاچے، پتر بھتریے۔ پتر بھتریے آخیا کرو ہے۔ ہن پتہ نہیں تو ماڑے پتراں جگہ یا بھتریاں جگہ، اے تو کوئی نہیں پتہ ہن۔ تے باقی اور سناؤ؟ اللہ نا شکر ہے۔ اج کیا گپ ہے؟ کوئی گپ نہیں تازی۔ تے کدھر پروگرام ہے اج؟ اج پروگرام ادھر اپر آنے کوئی ساڑے سنگی کشمیری بلاگر ہاں، جو ایک ساڑے بھائی رگیس رو۔ سفیر بھائی؟ سفیر بھائی ماسٹر آر عمرہ کری تے آئے۔ اچھا۔ انہاں ملاقات کرساں، کھجوراں کھاساں، کوئی پانی شانی پیساں۔ مین اج اپنے علاقے جلے ہو اساں۔ اپنے علاقے چ۔ تے کیا بنے ادھر موسم کیسا ہوسی ہے؟ ادھر موسم تانے ادھر برف باری ہوسی۔ برف باری ہوسی ہے؟ تے در کورا جا پینا تے پرو پھواں جنیاں برف باری ہے۔ اس کا مطلب ہے برفو والا بندوبست کری جلا۔ بے ٹائم ہے نا، ٹائم ہے نا، لیکن کوئی پتہ نہیں، سکی سردی ہے۔ جی ماڑے دوستو، فائنلی اس ویلے اساں پہنچی آئے ہیں جی زمان چوک نے ایریے وچ۔ سہی، جیسا کہ پہلے بیا سی کہ اساں کچھ گھنیاں چیزاں، باقی ہن اساں جلے ہیں جی 18 سینٹر پر۔ ظاہر ہے جیڑیاں اساں چیزاں گھنیاں جو او اتھوں ہی گھنساں، اتھوں جاساں، شاپنگ وغیرہ کرساں۔ اے دا اساں کی مالاں وغیرہ نظر آئیاں، کچھ مالاں اے دا ہیاں۔ تے کچھ مالاں اے دے ہیاں۔ تے باقی آ ویکھو ہاں تساں، تساں کی اتھا بڑی ورائٹیاں وغیرہ نظر اچھنیاں جی۔ تے باقی مالاں اتھوں گھننے آں، تے اس بعد تساں جیسا کہ بیا سی اساں اتھوں گھننا جی کیک وی۔ تے اے تساں تکو تساں کی نظر اچھنے جی اتھا مختلف کیک، کچھ کیک ادھر وی لگے ہوئے، تے کچھ کیک ادھر وی لگے۔ باقی انہاں کیک وغیرہ پسند کرنے۔ چاچا، کیک پسند کیتا نہیں کونی؟ کیک آخیا ہو جانا، کٹنا پینا۔ ماشاءاللہ، تکنے تے بہت ہی خوبصورت لگی رہیا، باقی کٹنگ ہوسی ہے، پھر کھان ہوسی ہے، تے پھر پتہ لگسی ہے۔ اور سناؤ پاپے، صحت ٹھیک ہے؟ سو اتھا نے کدوں نے آئی گئے ہو؟ ماڑے دادی پوترے۔ دادی نے پوترے۔ اور؟ شکر جی۔ تے باقی اس نے اپر لکھائی وغیرہ وی ہوسی ہے؟ جو کوئی تساں کراسو، تساں نے دل ہے، تساں سادہ سمپل کھڑنا چاہنے، سمپل۔ نہ، سمپل نہیں نا، تھوڑی لکھائی وغیرہ کری رہو نا۔ عمرہ مبارک سفیر بھائی لکھی رہو یا عمرہ مبارک خالی لکھی رہو۔ پھر آیا، پھر میں سمجھ گیا۔ ہاں، ادھر جائی رہے ہیں۔ چنگے رہو، کلیو کلیو۔ تو فائنلی اساں سنڈل پہنچی آئے ہیں سفیر بھائی ہوراں نے گھر۔ تے باقی اگر تساں کی سنڈل گراں چیک کراں جی، تساں چیک کری سکنے جی اس نا ویو۔ تساں کی کچھ گھر نظر آئی رہے۔ تے باقی اے جا گھر جی سفیر بھائی ہوراں نا۔ تے جدھر جدھر تساں تکسو نا، تے تساں کی اتھا فل دیسی ماحول نظر آسی ہے جی، پلائیاں، دھمن، اور کوئی چیز تساں کی اتھا نظر نہیں اچھنی۔ سفیر بھائی تے اگے ہی کھلتے ہیں۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ خیریت ہے؟ صحت طبیعت کیسی ہے؟ اللہ کا شکر، بہت جزاک اللہ، بڑی مہربانی۔ بہت بہت مبارک ہو۔ خیر مبارک۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ دوستو، فائنلی اساں اس ویلے کرسیاں پر بہی گئے ہاں جی۔ ساری عوام اگے پچھے بیٹھی ہوئی ہے۔ بندہ سعودیہ جانا ہے عمرہ کرنے واسطے یا حج کرنے واسطے، اس جیڑی چیز اچھنی نا جی، اسی چ ہونا ہے پانی تے یا کھنجور۔ فائنلی تساں تکنے سو او وی آئی گئے جی میدان چ۔ سفیر بھائی۔ جی جی۔ کھنجوراں بڑیاں تگڑیاں تگڑیاں ہوندیاں نے۔ بسم اللہ کرو نا۔ کیڑی کھنجور ہے؟ عنبر ہے، عجوہ ہے، بیدانہ ہے، ترے ہی۔ تے اے کیڑی ہے؟ اے عنبر ہی۔ عنبر ہے۔ ریک ایس۔ ریک ایس۔ ریک ایس بغیر؟ ریک ایس بغیر اے رہی ہے۔ اے ساوگی ہے؟ نہ، نہ، ساوگی نہیں، کھجور ہی۔ لیکن ریک نہ ہویا تاں پھر ہی اگے ہونا۔ خالی پیٹ ہی ہونا۔ چاچے ہوراں کھادی، چاچا، کیڑی کھادی نے؟ میں پتہ نہیں، عنبر؟ عنبر ہی ہے۔ کیسی لگی ہے؟ ماشاءاللہ سوہنی۔ اے اتھوں لبھی جانی ہے؟ تے کیڑی چیز نہیں لبھنی پاکستان وچ؟ ماڑے خیال تے کون، میں تے کون تکی آئے۔ کاپی۔ تساں کدے کھاؤ تے تکو نا۔ آنے کاپی اتھوں لبھنی ہے، اصل نہیں لبھنی۔ تساں کدے کھادی؟ بس چاچا تساں کھادیاں نا، میں پورا ہوئی گیا۔ ہن چاچا کھاساں۔ روز جا جاؤ، عنبر لبھسی۔ عنبر نہیں، عنبر۔ کھنجور وی نال آخنا ہے۔ عرفان بھائی، تساں سناؤ؟ شکر اللہ، ٹھیک ہے، تساں سناؤ؟ اللہ نا شکر۔ خیریت؟ کیسا رہیا کل نا دن؟ زبردست۔ تیاریاں کیسیاں کیتیاں؟ تکیاں سننے۔ کوئی خاص نہیں۔ خاص نہیں۔ راستے پتہ لگا، آئے ہن۔ ظاہر ہے جی، پھر پتہ بنا، عمرہ کے جلسے تو زیادہ پھلنا اس کے بعد۔ سوہنا تاک بننا سی یار۔ جی ماڑے دوستو، کھنجوراں وغیرہ کھادیاں، پانی پیتا ہے، ماشاءاللہ بہت ہی اچھا لگا۔ تے باقی اس ویلے ساڑے نال سفیر بھائی وی موجود ہے۔ تے جی سفیر بھائی۔ جی جی۔ سفر کیسا رہیا؟ الحمدللہ، زبردست، بہترین۔ جڑے بندے پی آئی اے نے تھرو گئے سن نا، ویسے میں چلو بھائی ہونا، پی آئی اے نی مخالفت نہ کرنا، لیکن جڑے بندے گئے سن، انہاں میں اپنے بڑے برے برے تجربات شیئر کیتے سن۔ اس وجہ تو میں پھر سعودی ایئر لائن رکھی سی، تھوڑی مہنگی سی۔ جی۔ لیکن اے کہ تساں پھر سفر جڑا کرنے ہو نا اس نے تھرو، او بڑا بہترین ہونا ہے۔ اور انہاں نے ایک سٹاف جڑا ہے نا اتھے نا، اس نے تساں نال جڑی ہونی ہے نا ایک کوآپریشن، سپورٹ، او بڑی زبردست ہونی ہے۔ تو ہمارا سعودی ایئر لائن ہے، کوئی بھی بندہ جاسی نا، سو انہاں کو پوچھو تو اے نہیں آخنا کہ سفر ہی کوئی تنگی ہوئی ہے، کھانا پینا، او زبردست الحمدللہ۔ اگر اساں ارادہ رکھاں تاں کتنے جی سارا کچھ سسٹم ہوئی جانا ہے؟ اے جتنا آخو کہ گڑ باسو اتنا میٹھا ہوسی۔ ٹھیک۔ ایک 60، ایک 70 پر شروع کرو، تے اگے 15، 16 لاکھ جیاں جتھا تساں نا جتنا وی آئی پی کرسو ہے۔ جتنا وی آئی پی، ہاں، جتنا تساں قریب ہوٹل رکھسو، جتنا بہترین سہولیات رکھسو، کھانا وچ رکھسو، نو رکھنے، بس سروس رکھسو، نو رکھنے، اے سارا تساں نے ڈیپینڈ کرنا، کڑی کڑی تساں اتھے سہولت چاہنے۔ لیکن اگر ینگ بندہ ہوئے نا، تے کلیاں وی ہوئے، فیملی نال نہ ہوئے تساں نے، تے پھر تساں آرام نال جڑا نہیں، جتنا دور وی رکھو نا، تے کوئی ایشو نہیں۔ مسئلہ کوئی نہیں۔ ہاں۔ تے باقی امی بابا اتھے کہڑی کہڑی جگہ پر تساں گئے ہوئے؟ مکہ نے اندر تو میں زیادہ کوشش کیتی ہے کہ میں خانہ کعبہ جی ٹائم سپینڈ کراں اور اس تو علاوہ عمرے زیادہ کراں، ڈیلی ایک نا عمرہ لازمی کراں۔ اور ایک دن میں غار ثور پر گیا۔ لیکن مدینہ شریف نے اندر اتھا کیاں کہ تساں نا عمرہ نہیں ہونا، طواف وغیرہ نہیں ہونا، تساں صرف مسجد نبی نے اندر پنج نمازاں پڑھنی ہونیاں۔ سو اتھا الحمدللہ میں زیارتاں وغیرہ جڑا نہیں، بدر نا میدان، اس تو علاوہ جڑا احد نا میدان آ، اتھا حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ، انہاں نے مزار پر بھی حاضری ہوئی ہے، اور اتھے حاضری بڑی ضروری ہے۔ جڑا بھی بندہ مدینہ جانا نا، اتھے حاضری بہت ضروری ہے۔ لیکن حضور فرمایا کہ جس بندے کی لگنا ہے کہ اس نی دعا جڑی ہے نا، نہیں قبول ہونی ہے، تو وہ پہلے ماڑے چچا کول ہوئی، تے پھر ماڑے کول اچھی تے منگا ہے۔ تے میں محمد صلی اللہ علیہ وسلم جیہڑا نی، او اس کی ایک طرح نی گارنٹی دینا کہ فیر اس نی دعا لازمی قبول ہوسی ہے۔ سو اتھے وی گیا ہاں، اور وی اس تو علاوہ وی کافی زیارتاں جیہڑیاں مدینہ نے اندر، کافی مسجداں جیہڑیاں، مسجد قبلتین ہے، جی۔ اس طرح مسجد قباء ہے، مسجد بلال ہے۔ سو الحمدللہ مدینہ شریف نے اندر کافی زیارتاں ہیں۔ تقریباً اتھا ماڑے تساں 2 ہفتے رہے ہوئے؟ ہاں، ٹوٹل 2 ہفتے۔ تے کیا آخنے، تساں 2 ہفتے سارا کچھ زیارتاں جیہڑیاں ایسن سارا کچھ تکیا؟ نہیں، سارا کچھ نہیں کور ہوئی سکنا۔ سارا کچھ آخو 2 ہفتے نے اندر نہیں، حالی ایہہ ہوئی سکنا کہ تساں جتنا کری سکنے ہو، تساں اگر صحت جتنی اجازت دینی ہے۔ بعض دفعہ ایہہ ہونا کہ تساں اپنے آپ کی بہت زیادہ بوجھ پائی کنے ہو، فیر تساں نی صحت گڑبڑ ہوئی جانی، فیر بندہ اس قابل وی نہیں رہنا کہ اپنے ہوٹل توں جائی تے نماز وی پڑھی سکے۔ سو ایہہ چیزاں تساں تکنیاں پینیاں ہیں کہ تساں بہت زیادہ اپنے اوپر بوجھ اتنا پاؤ۔ تے باقی جا تساں اتھا ارادہ کری تے گئے سو کہ اساں اس اس جگہ جانا، او سارا تساں کور کری کندا ہے یا؟ تقریباً آلموسٹ، الحمدللہ۔ کتنے عمرے نا ارادہ رکھیا سی تساں؟ میں ویسے ہی ارادہ جیہڑا نی چھ عمرے نا سی۔ چھ عمرے۔ ہاں۔ تے انہاں نا کیا سسٹم ہونا ہے؟ ایہہ ہونا کہ تساں اپنی طرفوں کرو تاں وی ٹھیک ہے، لیکن بندے نی کوشش ہونی ہے کہ اپنی طرفوں پہلا عمرہ تساں اپنی طرفوں ہونا۔ جی۔ اس تو علاوہ فیر تساں نے جیہڑے بندے قریبی رشتہ دار جیہڑے نے، او دنیا تو چلے گئے، انہاں نی طرفوں۔ کوئی لوگ زندہ نی طرفوں وی کرنے، لیکن زندہ نا ایہہ ہونا کہ تساں کی چلو ایک امید ہونی ہے اللہ تعالیٰ نی ذات کولوں کہ چلو اللہ تعالیٰ کرم فرماسی ہے اور انہاں بندیاں کی وی ایک نہ ایک دن اللہ تعالیٰ اپنا اور اپنے حبیب نا در دسی ہے۔ لیکن جیہڑے فوت ہوئی گئے نا، سو انہاں نا تساں کی پتہ کہ او تاں فوت ہوئی گئے۔ سو فیر انہاں نے ایصال ثواب واسطے فیر تساں انہاں نی طرفوں جیہڑا نی عمرہ کرنے۔ ایہہ سارا کچھ اک عمرے چ سارا کچھ کٹھا ہوئی جانا یا بکھ بکھ کے سارا کچھ کرنا پینا؟ تساں پر آپو ڈیپینڈ کرنا ہے، تساں نیت پر۔ اگر تساں اجتماعی طور پر وی کرو، جس طرح میں ہن باقی کیتے ہیں فیملی نی طرفوں مختلف جیہڑے بندے فوت ہوئی گئے، لیکن آخری عمرہ جیہڑا نی میں اوور آل مقبوضہ کشمیر اور فلسطین نے اندر جیہڑے ساڑے بھیناں بھرا شہید ہوئے ہیں، اجتماعی طور پر میں انہاں نی طرفوں کیتا ہے۔ سو ایہہ تساں پر ہونا کہ تساں ایک بندے نی طرفوں وی کری سکنے ہو، دواں نی طرفوں وی، اور اجتماعی طور پر زیادہ نی طرفوں وی۔ جتنا نہ ہوسی نا، او ایصال ثواب ساریاں کی پہنچی جاسی۔ باقی ایہہ ظاہر ہے عمرہ تساں کیتا، اس واسطے ظاہر ہے تھوڑا بندے کی پتہ وی ہونا چاہیے کہ کیا سسٹم کرنا تے کیا دعاواں شعاواں پڑھنیاں۔ ہاں، اس نے ایہہ ہونا کہ ایک چیز میں تساں کی دساں نا کہ ایسا نہ کہ تساں نی فیلڈ ہوئے نا، تساں کی جتنا یوٹیوب تو ہیلپ کنی سکنے ہو، تساں کنی چاہیے۔ میں اتھوں جانے تو کم و بیش 3 ہفتے تک میں ریگولر جیہڑا نی، او تکنا رہیا کہ کیہڑی کیہڑی جگہ پر جانا چاہیے۔ اس تو علاوہ جیہڑی تساں جگہ جانے ہو نا، تساں کی انہاں نی تاریخ لازمی پتہ ہونی چاہیے۔ تساں خالی ایہہ نہیں تساں جاؤ دسو ہاں جی کہ ایہہ پہاڑ ہے، ٹھیک ہے، بڑا خوبصورت ہے، بڑا اچا ہے، ایہہ بائی تے واپس آئی جاؤ۔ سو کہ اس نی تاریخ دسنی چاہیے۔ جیہڑی مسجد تساں جانے ہو، اس مسجد نی اس نی تاریخ دسنی چاہیے۔ خانہ کعبہ نے اندر وی جس طرح حضور اکرم صلی اللہ علیہ وسلم نی جائے پیدائش ہے، اس علاوہ او پہاڑ ہے جتھے حضور کھلی تے چنے نے دو ٹوٹے کیتے سن، ابو جہل نا گھر ہے۔ سو جیہڑی جیہڑی چیز دسو تساں کہ اس نی آپ نوں وی ایک تاریخ پتہ ہونی چاہیے، اور تکنے آلے کی چلو تساں لازمی کوئی نہ کوئی انفارمیشن دی سکو۔ سو یوٹیوب تساں کی بڑا ہیلپ کرنا ہے اس سلسلے۔ کئی دفعہ اساں اتھوں جانے آں تاں اساں اس طرح آخنے آں کہ اساں نال کوئی ایک پرانا بندہ ہونا چاہیے جا پہلوں گیا ہویا اتھے۔ تے نواں ذرا بندہ جانا تاں اسی اس طرح پتہ نہیں ہونا۔ نہیں پتہ ہونا، یہ ہے۔ تے تساں فیر ذرا آخنے میں تساں یوٹیوب معلومات کندی ہے کیا؟ میں یوٹیوب معلومات کندی ہے، لیکن ویسے ہی کہہ جن چیز کہ تساں کی جتنا وی یوٹیوب تو وی پتہ ہوئے نا، لیکن اتھے جائی تے جیہڑا تساں تجربہ حاصل ہونا نا، او کچھ ہور ہونا ہے۔ تے او ہر بندے نے دلا چ ہونی ہے کہ یار اگر ایک نال ہوئے نا جیہڑا پہلے ہوئی آیا ہوئے، آسانی ہوئی جانی ہے۔ لیکن اگر تساں آخو کہ اس نے تو بغیر بہوں مشکل ہے، کوئی مشکل نہیں، ایک پڑھے لکھے بندے واسطے۔ اور میں اپنی ویڈیو چ کئی دفعہ بایا، ایک انگلش تھوڑی بہت تساں کی ہیلو ہائے، اتنی ہونی چاہیے، اتنی ہونی چاہیے کہ تساں کسے کول پچھی سکو کہ راہ کیہڑا جانا آ، اچھا سامان میں کتنا کھڑی سکنا آ، ٹھیک ہے، کسے کاؤنٹر نہ پچھنا ہے، تساں کی اتنی انگلش اچھنی چاہیے۔ اور دوئے نمبر گنتی جیہڑی ہے نا 110 دیاں عربی چ اچھنی بہت ضروری ہے۔ ٹھیک۔ تاکہ تساں کسے چیزا نا تساں بسکٹ وی کنے ہو، کرپس وی کنے ہو، تساں انہاں کو پچھی سکو ایہہ کتنے آنا آ۔ او تساں کی گنتی جیہڑا باسی نا عربی، تساں پتہ لگی جاسی کتنے آنا آ۔ مین کہ اتھا انگلش وی سمجھنے ہے، صرف عربی نہیں ہے۔ زیادہ انگلش، کیونکہ انٹرنیشنل لینگویج ہے، اتھا بندے انٹرنیشنلی اچھنے ہن، زیادہ انہاں نا ہی فوکس ہونا کہ انگلش کم از کم انہاں بندیاں کی جیہڑے اتھا کم کرنے انہاں کی لازمی اچھے۔ تے تساں سعودیہ گئے ہو، اتھا عمرہ وغیرہ کیتا ہے، جیہڑیاں زیارتاں ہسن تساں اپنیاں اکھاں تکیاں ہیاں۔ بالکل۔ تے کیسے تاثرات سن تساں نے؟ بہترین، یقین کرو کہ بندہ جیہڑا اتھے جانا نا، اور جس میں تساں بایا کہ اگر تاریخ تساں پتہ ہوئے نا، پھر اس چیزا کی تکنے نا اصل مزہ تاں اچھنا۔ جی۔ جس میں ہن غار ثور گیا ہاں، 5500 فٹ نی بلندی پر ہے۔ پھر اتھا بندہ جیہڑا جانا اور بندے کی پتہ ہونا کہ اتھا ہویا کیسا۔ کیسی؟ ٹھیک ہے۔ پھر بندہ سوچنا یار کہ اج نا دور اور اس ٹائم نا دور، جیلے نہ پانی نال، نہ ہور سہولتاں، نہ کوئی رستہ، تے اس ویلے اتھا بندے کس طرح آیا ہوسی کوئی، ٹھیک ہے۔ ہن بدر نا میدان تساں تکو، غزوہ احد جتھا ہویا، او تساں تکو، غزوہ خندق جتھا ہویا، جی۔ ٹھیک ہے، اتھے ست مسجداں ہیاں، ٹھیک ہے، انہاں کی سبع مساجد آخنے۔ اتھا جیلے جانے ہو تو اولے بندہ تکنا کہ کس طرح لڑائی ہوئی ہوسی، کدھر دشمن سے کدھر سن، جیہڑیاں دو لڑائیاں ہوئیاں، دونوں پارٹیاں کدھر سیاں، کیا کوئی معاملات ہوئے، تو او تساں کی جیلے تاریخ پتہ ہونی نا، تساں اس جگہ پر جائی کھلے ہو، ویسے پورا نقشہ ایک ذہن بنی جانا کہ ٹھیک ہے، اے معاملات اتھا ہوئے ہوسن۔ باقی تساں عمرہ وغیرہ کریے تے ظاہر ہے بندہ ایک اساں ویڈیو تکنے آں، تے دل کرنا ہے۔ تے جسا بندہ ایک چیز کری اچھے تے ماڑے خیال چ او خواہش زیادہ پیدا ہونی کہ بندہ اتھا بار بار اچھے، بار بار اچھے۔ ہاں، ایہہ چیز ہے۔ ویسے اساں کی بندے اچھی تے بانے نا کہ تساں ایک دفعہ جاسو نا تے پھر بندے نا دل کرنا کہ میں مڑی مڑی جاواں آ۔ ٹھیک ہے، تے او پھر بندہ نا ٹھیک ہے، چلو انہیں بائی اوڑی۔ لیکن واقعی جیڑا اتھوں ادھر اچھنا نا بندہ، تے ایک میں تکیا نا کہ ایک سفر ایسا ہونا نا کہ جیڑا ادھروں تساں اتھے جانے ہو نا، دنیا نا کوئی بھی سفر جیڑا تساں گھرا تو باہر کرنے ہو نا، تساں ایک بڑے پریشان نے ہونے ہو جی کہ گھرا نے کی بندہ مس کرنا، دوستاں کی مس کرنا۔ اور ایک واحد سفر ایسا ہونا کہ جیڑا پاکستان تساں کرنے ہو نا، جی۔ تساں کی خوشی ہونی ہے۔ اور کسے بھی پردیس چوں جیڑا تساں واپس اپنے ملکا چ نے ہونا، تساں بہت ہی زیادہ خوشی ہونی۔ لیکن اے ایک واحد ایسا سفر ہے جیڑا اتھوں گھرا تو اتھا اچھنے ہونا تساں، عجیب جیہا ایک دلا نے اندر ہونا آ، سارا کچھ ٹھیک ہونا، تساں فیملی ممبراں نال وی اچھی ملنے ہو، دوستاں نال ملنے ہو، لیکن اندروں اندر ایک ہونا آ کہ نہیں، اس طرح نی رونق جی نہیں ہے، کوئی پتہ نہیں کیا وجہ، اس طرح نا بندے کی ہونا آ۔ جی۔ لیکن عمرے نا طریقہ کار جس مین مقصد بانی اساں جائی رہے ہو اتھے۔ او یوٹیوب پر بھی تکی کنو، کتاباں بھی پڑھی کنو، لیکن مزید بہتر ہے کہ جیڑے علماء کرام تساں نے اپنے گراں نے محلے نے، انہاں کول بھی تے تساں لازمی ایک سیشن کرو، اور شرعی طور پر جتنے بھی معاملات ہیں، شرعی طور پر ایک ہونا کہ تساں نی پاسبلٹی، یعنی ٹھیک ہے میں جاساں عمرے نا طریقہ، لیکن ہر مقام پر تساں یہ تکو کہ اگر ایک گل اتھوں اے نہ ہوئی، بالفرض میں ہن مدینہ تو جیلے سفر کری مکہ واپس آیا، تے اساں نے پاکستان نے راتی نے 2:30 ہوئے سن، اتھے نے 12:30 ہوئے سن، اور ماڑی صحت انتہائی گڑبڑ سی۔ تو میں پھر واپس اتھے پاکستان رابطہ کیتا ہارون بھائی نال، میں انہاں کول پچھیا، میں اے معاملات ہن اور صحت انتہائی گڑبڑ ہے، تساں میکی دسو کہ میں ہن مدینہ تو آئی رہیا، میں جانیا ساتھ اتھوں اے عمرہ لازمی راتی ہی کراں یا میں صحیح رہاں؟ انہاں میکی آخیا اگر تساں صحت اجازت نہیں دینی تے اے کچھ چیزاں یا شرعی طور پر انہاں نا خیال رکھنے تساں صحیح رہو، اور صبح اٹھی تے پھر تساں جیڑا نی عمرہ کری گھنیا۔ ضروری نہیں ہے ہن کرو، لیکن انہیں کوئی حدود یا مثال طور پر تساں احرام بدھا، تساں نیت کیتی ہوئی ہے، تساں اپنے چہرے پر ہتھ نہ ماری سکنے، تساں کوئی کپڑا اپنے چہرے پر نہ بائی سکنے۔ اگر اے بس ہو تاں پھر جیڑا نی تساں دم واجب ہوئی جاسی ہے، اور اس نا پھر ایک بکرا جیڑا ہے تساں کی دینا پینا ہے۔ تو اے چیزاں ہیاں، اے لازمی طور پر ہر بندے کی جانی ہو، کیونکہ مین چیز تساں عمرے نے مارے جائی رہے ہو، عبادت نے مارے جائی رہے ہو۔ اگر تساں اے نہیں ٹھیک کیتی ہے تے باقی تساں زیارتاں وی پھری تری آئے، تساں خریداری بڑی کری ہوندی ہے، لیکن مین چیز عمرہ ہے، اس چ اگر کوئی گھاٹا رہی گیا تاں پھر او اس معنی ضروری ہے کہ تساں اے چیزاں، علم جیڑا دین نا علم ہے نا، اس تساں لازمی سکھی تے جاؤ۔ تے باقی اتھے مکہ تے اور مدینے وچ کوئی ایسی زیارت جی تساں تکی ہے تے اتھے تساں دل ایہہ کیتا ہے کہ میں اتھے ہی ٹکانا، کہ جانا، بار بار دل کرنا کہ اتھے جانا؟ کوئی خاص ایک دو۔ احد نا پہاڑ، احد نا پہاڑ یقین کرو، اتھے بندے کی نہیں یقین اچھنا کہ کس طرح ہوئی سکنا ہے، یعنی احد نا پہاڑ او درمیان وچ جیڑا نی او کھلی گیا سی، اور اس پہاڑ حضور کی آخیا سا کہ تساں ماڑے درمیان آئی جاؤ، میں تساں کی جناب اپنے اندر محفوظ کری گھنساں دشمن کولوں۔ اس پہاڑے کی جیڑا تساں درمیان چ کھلیا ہوا تکنے ہو نا، ٹھیک ہے، تساں کی واقعی یقین کرو ایک ایسی فیلنگ اچھنی نا، اور بندہ حیران رہ جانا کہ اے کس طرح ممکن ہے۔ ٹھیک ہو، یا پھر ایک بدر نا جیڑا میدان ہے نا، اتھا ایک ریت نا بہت بڑا ٹیلا آ، جس نے پر فرشتے جیڑا نی مسلماناں نی مدد نے مارے اترے سن۔ ٹھیک ہے، اور اس ویلے تو کنی اج ویلے تک وہ اس طرح نا یقین کرو کہ بالکل جس طرح دوئی نہیں ہونی، اس طرح بندے اس نے اپر جانے ہیں، نیچے اٹھنے ہیں، ٹھیک ہے، اور گٹھیاں جیاں بندے وچ لگے جانے ہیں۔ ٹھیک ہے، لیکن اس نے باوجود پیر تساں کڈنے ہو تو اس طرح آرام نال تساں پتہ ہی نہیں لگنا ہے۔ خالی تساں جسلے بن نظر مارنے، تساں پتہ لگنا ماڑے گٹھے نی ریت آئی گئی۔ ٹھیک ہے، لیکن محسوس نہیں ہونا کہ تساں اتنی گہرائی ریتی نے اندر گئے ہو۔ تو یہ دو جگہ ایسیاں جسے تکیاں تے دل کیتا کہ بندہ انہیں بیٹھا تکنا رہے۔ باقی کو قبرستان ہے؟ جنت البقیع، مدینہ نے اندر۔ اسی تکی تو ویسے ہی بندہ اس کھوئی جانا ہے، اکھاں ہی نہ پانی اچھنا شروع ہوئی جانا۔ میں جسا تکنا اسی۔ وہ اتنا بڑا احاطہ، یقین کرو کہ جتھے جیاں تساں نی نظر جانی نا، تساں کی قبراں ہی قبراں نظر اچھنی۔ ٹھیک ہے، اتنا بڑا کہ بندہ سوچی نہیں سکنا کہ اتنی بڑی۔ لیکن ادھروں یہ بھی ہے کہ میں تکیا کہ ہر نمازہ تو بعد کم و بیش 15 تو 20 جنازے جڑا نی، وہ اتھوں جڑا نی دفن ہونے ہیں نا جنت البقیع نے اندر۔ ٹھیک ہے، اور اس بڑے میدان جو فٹنگ نا، پھر میں کچھ پہلے میں کی پتہ سی، لیکن میں اتھوں بھی تصدیق کیتی ہے کہ اتنی دنیا جڑی ہے، ہر نمازہ تو بعد اگر 20 یا 15 ہونے تے، یعنی ایک دن وچ جڑا نی 75 تو 100 نے درمیان لوگ اتھے دفن ہونے ہیں۔ تے کس طرح پھر انہاں آخیا کہ تقریباً 3 سال جڑے نی، وہ ایک قبر رہنی ہے۔ 3 سال تو بعد اس نی جگہ پھر نواں جڑی بندہ ہے نا، اس کی دفن کری ہونے ہیں۔ اور پہچان نا بھی طریقہ جڑا نی، وہ ہے کہ انہاں نا اپنا طریقہ، اساں نے تے تختیاں لگنیاں۔ اتھے یہ ہے کہ جڑا مرد ہونا نا، اس نی قبر پر ایک بٹا لگا ہوا سی، تے عورت جڑی ہے نا، اس نے قبرہ پر دو بٹے لگے ہوئے سی۔ یہ انہاں پہچان رکھی ہوئی ہے مرد عورت نی قبر۔ باقی نہ ہی کوئی پہچان نہیں ہے۔ نہ ہی نہیں کوئی پہچان نہیں، کوئی قدرت تختی ہوئی نہیں سکنی۔ حالی آخو کہ اے نہیں، اساں نہیں، ایک جڑے عام بندے انہاں نی تختی کونی، کسا نی کونی۔ حضور صلی اللہ علیہ وسلم انہاں نی آل نے بے شمار بندے جڑا نی اتھے مدفون ہیں۔ صحابہ بے سارے، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، او بھی اتھے مدفون ہیں۔ ٹھیک ہے، اس تو علاوہ جڑے بڑے بڑے بادشاہ سعودیہ نے، او بھی اتھے مدفون ہیں، لیکن کسا نی کوئی تختی کچھ بھی نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بہت، بہت چاکلیٹ ہوا ہے، یہ باہر گھومنا پیا۔ تازہ بنوایا، تازہ۔ پتہ نہیں کیسا۔ میرا مٹھا تھوڑا زیادہ ہونا چاہیے۔ سسٹم تھوڑا کرنے جی، گلا خراب ہوسی۔ مبارک نے۔ خیر مبارک جی، بہت شکریہ۔ چاچا کی مارے ہوتے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ جی ماڑے دوستو، فائنلی ہن تیاریاں شیاریاں ہوئی گیاں جی، گھر آلی سائیڈ موٹر سائیکل او کھلتا ہے، تے سورج جیڑا ہے جی او لہنا جانا۔ تے ویڈیو اگے ہی کافی لمبی ہوئی گئی ہے، کہ سن سن اجازت، اس دوران ساڑی خدمت اس طرح اساں نئی نئی ویڈیو کو حاضر ہونے سے، تب تک دیسو اجازت، فی امان اللہ۔